جبران یک چیزے شمے دیما پیش کن، آئی نام شاعر۔ مختصر اشیں کہ شاعر بارے آ چی گوشیت، شاعر کئیں، شاعر چی یے، شاعر کار چی ایں۔ جبران گوشی کہ شاعر یک زمزیلے کہ درائیں دنیا ءَ وتی کڑیانی گوں، وتی کڑیاں گوں ہم کڑی کنگ لوٹیت۔ شاعر یک سردکیں چمگے کہ تنیگیں ارواہ ءَ شاداب کنت انت۔ شاعر ہما ڈولداریں سرسبزیں درچک انت کہ جو ءِ کرا رستگ ءُ سبز ءُ ساہگدار انت ءُ مہلوک آئی ءِ سردیں ساہگ ءَ نندنت، آئی ءِ شیرکنیں براں وتی گژن ءَ پروشنت۔ شاعر ہما بلبل انت کہ پلانی سرا نندیت، گوں وتی وشیں توار ءَ مہلوک ءِ دل ءَ وتی نیمگ ءَ کشیت، آیاں شاداب کنت، وش وشدل کنت۔ شاعر ہما اسپیت گونگیں جمبر انت کہ دیر آسمان ءِ یک کنڈے ءَ سر کشیت، میزان میزان آسمان ءَ مان پوشیت، شنزان شنزان گلزمین ءَ سبز ءُ آباد کنت۔ شاعر یک پرشتگے کہ مہلوک ءَ اللہ ءِ شیرکنیں گپاں چہ سرپدی دنت۔ شاعر یک رژنے کہ تہاری ءَ سوچیت۔ والسلام علیکم۔